ݙیکھو چوکھا اچا ویندا ہے۔ دھاڳا تاں ہے تہاݙے کول تھوڑا۔ ویندا پئے اچا۔ او دھاڳا، او ڳئی۔ گڈ۔ بس ٹھیک ہے کم۔ اے نلکی مکی ہے۔ پتنگ ہی چھوڑ ݙتا۔ اوئے ہوئے ہوئے۔ اے وار جیڑھی کمپنی کھاد ݙیندی ہے نا، اوندے نے وکل بݨے، ہݨ کھیندا پیا گٹو۔ کھاد کٹیج ویسی۔ میں کہ گٹو پڑیج ویسی، ݙیکھو آہدا کجھ نہیں ݙیندا۔ واہ گودا واہ۔ السلام علیکم دوستو بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد ارسلان سر پہ یوٹیوب چینل ارسلان مخلص تے امید ہے سارے دوست بھرا جتھے وسدے پئے ہوسو، خوش وسدے پئے ہوسو۔ ساݙی وی ایہو دعا ہے، خوش وسدے رہو۔ اڄ دا ولاگ سٹارٹ۔ ویور، سب توں پہلے باقی ہر ڳالھ چھوڑو، میکوں اے ݙسو اڄ ویڈیو دے تہاکوں ساݙیاں رنگینیاں کیویں لڳدیاں پن، یعنی بیک گراؤنڈ ماحول رنگت کیویں اچھا لڳدا پئے ماحول، ݙسائے ضرور۔ میکوں تاں لڳدا ہے اڳے کنوں اچھا ہی ہوسی، امید تاں کافی ہے، تساں ہی ݙسائے تہاکوں کیویں لڳدا پئے سین۔ ماشاءاللہ بیک گراؤنڈ ݙیکھو، سبز سرسبز ماحول۔ تے حالے تک ساݙے چینل کوں سبسکرائب کانوے کیتا تے گھنٹی والے نشان کوں کھڑکا وڄکا کے چینل کوں وی سبسکرائب کر گھنو۔ اللہ مزید دے اڄ دے شغل میلے تہاکوں ݙکھینے، اللہ خیر کرے۔ تساں آہدے ودے ہوسو ایویں ڈھاندا پوندا ٹردا ودا، اے ݙیہدے پئے ہو نا، اے میں ہک پٹڑی دے اتے ٹردا ودا، کھالے دی پٹڑی تے۔ اے جا ہے بالکل ڈھاہݨ والی، میں سمجھو۔ اڄ دے ویڈیو دا سارا جیڑھا ماحول ہے نا، بیک گراؤنڈ، آئندہ وی ایہو جیہاں ہوسی، تقریباً ایہو جیہاں بݨیسوں، اللہ خیر کرے۔ تے جیڑھے تھوڑے ٻہوں دوست جیڑھے وی ساݙی ویڈیو ݙیہدے ہو، ݙسائے سہی کیویں لڳے تہاکوں، ماحول اچھا ہے، سرسبزہ جیڑھا ہے، کیویں لڳدا؟ اگر اچھا ہے تاں آئندہ ہر ویڈیو ایہو جیہاں ماحول ہوسی، وی آئی پی۔ اے وار جیڑھی کمپنی کھاد ݙیندی ہے نا، اوندے نے وکل بݨے، ہݨ گودے دا کم ݙیکھو سارے دا، اے پھیندا پئے گٹو۔ آہدا کھاد کٹیج ویسی۔ میں کہ گٹو پڑیج ویسی، ݙیکھو آہدا کجھ نہیں ݙیندا۔ واہ گودا واہ۔ بچ ڳئے، بچ ڳئے، خیر ہے۔ ہیں؟ کمال ہے یار، ایہو گٹو ہن چنڳے۔ اچھا۔ بس ٹھیک ہے، ہݨ زیادہ ایہو نہ کر۔ ݙیہدے ہیں، کٹیج ڳئی ہے کھاد کن، کٹیج ڳئی ہوسی 100%۔ کٹیج ڳئی ہے۔ ہو، اے ایویں بالکل۔ اے ویور ݙیہدے پئے ہو، کھاد کٹیج ڳئی ہے بالکل۔ اے ݙیکھو۔ مقصد ہے دھکل زیادہ بݨے ہوندے نا، اکثر کٹیج ڳئے، چھوٹے چھوٹے کوئی بھکر راہندے ہوون تاں راہندے ہوون۔ اے نواں طریقہ ہے، اے گٹو جیڑھے نا، اے کھاد دا ناں ݙے گھنو، کیڑھی کھاد ہے؟ نیٹرو۔ نیٹرو۔ اے ٹینشن توں بغیر گݙی دے تلے ݙے ݙتے کرو گٹو۔ آسان طریقہ ہے گٹو کٹݨ دا کھاد۔ اے ٻیاں گٹواں دا تاں ساکوں نہیں پتہ، انہاں دا تجربہ کیتی کھڑے ہیں بھئی اے گٹو صحیح ہے، اے نہیں پھٹدے۔ مقصد ہے گٹو، مقصد ہے ہو سڳدے گݙی دے وزن نال معلوم تاں ایویں تھیندے بھئی ختم تھی ویسی، لیکن بچ ڳئے، کھاد ہی کٹیج ڳئی۔ اللہ خیر کرے۔ ماشاءاللہ۔ اچھا ویورز، باقی ہر ڳالھ چھوڑو، اڄ میں تہاکوں ٻہوں قریب توں چن تارا ݙکھاوݨ والا۔ بڑی انمول چیز ہے، ریڈی ہیوے، تہاکوں ݙکھائنا۔ چن تارا ٻہوں قریب توں ݙکھایا وا، ذرا غور کرایا ہݨ۔ 1 2 3 گو۔ اے ہیوے چن تارا۔ میں ڳیا شہر تے اپݨے بھتریجے واسطے گھدی آیاں تے میں کہ چلو پہلے میں آپ ہی کھیݙ گھناں، ساݙی ویݙی عمر دا کائنی ویسے، تے اے تہاکوں اݙا کے ݙکھینے کیویں اݙدا ایندا شُگا۔ ایکوں دھاڳا ہݨے ٻنھینے ہیں تے اݙینے ہیں۔ اے ویور ہݨ ایکوں پئے ہیں اݙیندے۔ ݙیکھو چوکھا اچا ویندا ہے۔ دھاڳا تاں ہے تہاݙے کول تھوڑا۔ ویندا پئے اچا۔ او دھاڳا، او ڳئی۔ گڈ۔ بس ٹھیک ہے کم۔ ڈائریکٹ چھوڑ ݙتا ہی۔ لتھاں دے، لتھاں دے، دھاڳا تلے تھیسی چکا۔ برباد کیتا ہی۔ میں اتے جانا بھی۔ میں اتے اے نلکی مکی ہے، پتنگ ہی چھوڑ ݙتا ہی۔ اوئے ہوئے ہوئے۔ ہݨ نہیں لاندا۔ ساری کیتی کرتی تے پاݨی پھیری۔ من کیتے جا رہا پتہ۔ ہاں۔ یار، آ بس برباد کیتے وی ہے کیا؟ میں تو میں کدھر جا بھی آتا۔ میں کدھر ہے کہاں؟ ہݨ نہیں لاندا قسمت۔ اے ہلاں دے اتوں اپڑ ڳئے وے، ݙیکھ گھنو وے، ݙسدا پئے شاید تہاکوں تاں۔ تاں ہے اصل ݙینہہ صحیح پتہ نہیں لڳدا۔ ہݨ ہے اوکھی ڳالھ نہ نظردا ہوسی شاید، ہلاں دے پروں ودھا دیا۔ اے ویورز ٻہوں اچا چڑھ ڳئے ہݨ ایں ٹائم۔ کتھے؟ نہیں نظر آندا۔ ویورز بھتریجے تک پہنچݨ توں پہلے ڳئے جہاز بݨ کے۔ ایندے ہوا بھری ہوئی ہوندی ہے تاں لاہوݨ دا ناں ہی نہیں چاہندا، اتے چڑھ ڳئے۔ فرقی توں دھاڳا کھلا نا، اساں دا آکھیا بھی چلو اپݨے خیال کھڑے ہاسے نا، ذہن کانچ رکھیا۔ دھاڳا کھلے ڳئے اتاں توں نہیں لاندا۔ بڑا اچا چڑھ ڳئے۔ اچھا ویورز، پتنگ تاں ڳیا ڳل ہے، میں تاں اڄاں بڑی کہانیاں سوچی کھڑا ہم، شغل میلہ، میں تاں کہ موبائل ٻنھ کے اݙیسوں، بڑے VIP drone والا سین بݨسی۔ تے اللہ خیر کرے، وت گھن آسوں کہیں ہن تاں میں سپیشل بھتریجے واسطے آیا، ویسے میں چلو شغل میلہ صحیح لا گھنوں 2 منٹ تے، باقی اللہ خیر کرے۔ اڄ دا شغل میلہ تہاکوں چنڳا لڳا ہووے تاں چینل کوں سبسکرائب کر گھنو، گھنٹی والے نشان کوں وی آل تے پریس کر گھنو، ویڈیو کوں لائک شیئر we کیتا کرو تھی سڳے تاں۔ باقی ول ٻئے شغل میلے تہاݙے نال شیئر کریندے رہسوں، زندگی رہ ڳئی تاں نویں شغل میلے نال ملسوں، تاں تب تک کے لیے اللہ حافظ۔